ٺيڪ آ سوڍل، مان اڄ ئي رهزن وارن کي گهرائي فيصلي جي تاريخ رکان ٿو. ۽ مان چاهيندس ته جلد کان جلد توهان ۾ ٺاهه ٿي وڃي. جيڪڏهن فيصلي ۾ ڍر ٿي ته توهان وري هڪ ٻئي جو ڪو نه ڪو نقصان ڪري وجهندؤ. رئيس اسان طرفان توهان بي فڪر رهو. ها باقي رهزن کي سمجهائي ڇڏيو. هن جا ڀائر ۽ سئوٽ وتن ٿا ٻارانيون حرڪتون ڪندا. رات به سئوٽ مراد جي گهر ۾ گهڙي هن جا هنڌ ساڙي ويا آهن. بابا مان هنن سان ڳالهايان ٿو. انشاء الله ٻيهر اهڙي وري ڪا ڳالهه نه ٿيندي. ٺيڪ آهي رئيس. هاڻي موڪلاڻي ناهي پوء تاريخ رکي مون کي ٻڌائي ڇڏ. ٻڌاء غلام، ٻڌاء ته آخر ڇا ٿيو آهي؟ بابا سائين، مان ۽ وزير ويٺا هياسين ته اچانڪ صوبيدار پوليس وٺي اچي ڇاپو هنيو آ. ٻڌايو، ڦٽائيندؤ قانون سان؟ ڦٽائيندؤ قانون سان؟ مان هن کي وٺيو ٿو وڃان. اچي منظور ڪان ته ٻڌائجوس ته ڇڏائي ڏيکاري صوبيدار احسان کان ڇڏائي ڏيکاري. صوبيدار! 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 صوبيدار ۾ ايتري همت ناهي جو هو منهنجي ماڻهن ۾ هٿ وجهي. ان جو مطلب ته ان جي مٿان ڪو ٻيو هٿ آهي. جيسيتائين جيسيتائين انهي هٿ کي ان مٿان هٽائي هن راشي آفيسر کي ننڌڻڪو نه ڪندس نه ته اهو هوا ۾ اڏامندو رهندو. بابا سائين، بابا سائين جيڪڏهن توهان اسان کي اجازت ڏيو ته اهو صوبيدار پير تي آڻي ڏيون. پير تي آڻڻ ته ڇا پر اهو صوبيدار پاڻ اچي منهنجي پيرن ۾ ڪرندو. جيسيتائين اها اشاري ڪرڻ واري ٻانهن بغل کان نه اکيڙيندس نه، تيسيتائين اهو صوبيدار رڪجڻ جو ناهي، ناهي رڪجڻ جو. بابا سائين اسان لاء ڇا حڪم آهي؟ وزير جي مان جاچ لهان ٿو. تون بي فڪر رهه، مان هن کي ڪجهه ٿيڻ ڪونه ڏيندس. هاڻ تون ڪجهه ڏينهن لاء پنهنجي ساٿين سميت پاسيرو ٿي وڃ، جيسيتائين مان هن صوبيدار جو بندوبست ڪري وٺان. حڪم اکين تي بابا سائين. هن جڳهه جي پوليس کي خبر پئجي چڪي آهي. هن جڳهه تي توهان هاڻي محفوظ نه آهيو. توهان تيسيتائين پاسيرا رهجو جيسيتائين مان ڪنهن جڳهه جو بندوبست نه ٿو ڪري وٺان. ڪوشش ڪجو ته ٻن يا ٽن کان وڌيڪ ميڙاڪو نه ٿئي ۽ موبائل فون گهٽ کان گهٽ استعمال ڪجو ۽ هڪ ٻئي سان رابطي لاء هڪ زنجير ٺاهي ڇڏيو. اڳتي ڇا ڪرڻو آهي ان بابت مان توهان کي آگاهي ڏئي ڇڏيندس. بابا مان رئيس شاهنواز خان وٽ فيصلو واري آيو آهيان. پٽ اسان کي ته ڪو اعتراض ناهي پر ڇا سئوٽ ان فيصلي کي مڃيندئي؟ ادا ان فيصلي کي ڪڏهن به ڪونه مڃيندو. ٻئي مڙس اسان جا مئا آهن ۽ منهنجو پٽ جوان مئو آهي، پوء به زهر جو وٽو پي هتئون جي امن لاء اسان ٺاهه ڪيون پيا. چاچا، جيڪي اسان جا مڙس مئا آهن نه، اسان انهن جو پلاند ڪري چڪا آهيون. ٻيرل هي جيڪو مون فيصلو واريو آهي نه، صرف سوٽ وارن کي ڇڏائڻ جي لاء. جيڪڏهن اسان فيصلو نه ڪيو نه ته سوٽ وارن کي سزا لڳي ويندي ۽ سوٽ وارن جي باقي زندگي جيل ۾ گذرندي. تون ڇا ٿو چاهين؟ تون اهو ٿو چاهين ته اسان سوٽ وارن جا جيل مان لاش ٻاهر ڪڍي اچون؟ ڳالهين ۾ رازن اسان کي ڪڏهن به وٺ ڪونه ڏيندو. پٽ ڳالهيون ڪيون ٿا. لازمي ناهي ته ڀاڪر پائڻ ڪونه ٿا وڃون، جي تون اچي پريشان ٿيو آهين. ڳالهين ۾ جيڪڏهن انصاف ٿئي ٿو ۽ مير شاهنواز خان ڌر نٿو بڻجي ته اسان کي ان جو فيصلو قبول ڪرڻو پوندو پر جيڪڏهن اسان سان ناانصافي ٿئي ٿي ۽ مير شاهنواز خان هڪ ڌر بڻجي ٿو وڃي ته پوء اسان فيصلي مان اٿيا هليا اينداسين پر جڏهن هاڻي مير شاهنواز خان اسان جو ساٿ ڏئي پيو ته اسان کي به ان کي پٺي نه ڏيڻ گهرجي. ۽ جيڪڏهن اسان مير شاهنواز خان جي مخالفت ڪئي ته پوء اسان جو هن ڳوٺ ۾ رهڻ محال ٿي ويندو. تون پٽ ڇڏ پيرل کي، هن جي اڃا ٻاراڻي سوچ آهي. ريس نه فيصلي جي تاريخ ڏئي ٿو، پوء گڏجي هلنداسين. توهان ڀلي وڃجو، پر مان ادا جي اجازت کان سواء هرگز ڪونه ويندس. هن معاشري جي بگاڙ جي پويان جيترو هٿ مردن جو آهي نه، اوترو ئي هٿ اسان عورتن جو به آهي. پر اسان عورتون سمورو الزام مردن مٿان هڻي ڇڏينديون آهيون. هن معاشري ۾ جيڪي به ظلم ٿين پيا، اهي سڀ مرد ڪن پيا. پوء اسان عورتن جو ڪهڙو ڏوهه؟ هن معاشري کي سنوارڻ جي ذميداري ته اسان قبول ئي ناهي ڪئي ته پوء ظاهري ڳالهه آهي الزام ڪنهن مٿان ايندو؟ مردن مٿان ايندو نه. اسان پنهنجي ذميواريء کان ڪا به ڪوتاهي ناهي ڪئي، پر هن ماحول کي سنوارڻ اسان جي وس جي ڳالهه ناهي. هر ٻار جي پرورش ماء ڪندي آهي ۽ اهو ئي ٻار جوان ٿي معاشري جو حصو بڻجي وڃي ٿو. پوء اهو ٻار وڏو ٿي ڪري جيڪو بگاڙ پيدا ڪري ٿو ان جي ذميدار اها ماء ئي هجي ٿي. جيڪا پنهنجي اولاد جي سٺي نموني سان تربيت ناهي ڪري سگهندي. توهان ٽئي مون کي صرف هڪ سوال جو جواب ڏيو. جڏهن مرد ڪمائي ڪري گهر کڻي ايندو آهي توهان قسم کڻي مون کي ٻڌايو ته توهان ڪڏهن پنهنجي ان مرد کان سوال ڪيو آهي ته هي جيڪو تون کڻي آيو آهين ڇا هي حلال آهي يا حرام آهي؟ پگهر جي پورهيي جي ڪمائي آهي يا رشوت جي ڪمائي آهي؟ جيڪڏهن نه اها عورت هن ٻار کي حرام ۽ رشوت جي ڪمائيء جا نوالا نه کارائي ته هن معاشري ۾ ڪو به حرامي ٻار پيدا نه ٿئي. اسان پنهنجن ٻارن کي ڄمندي ئي حرام جا لقما کارائڻ شروع ڪيا آهن ته پوء ظاهر آهي اهو ٻار حلال ئي ٿيندو يا حرامي ٿيندو. پر مان ته اهو ئي چوندس ته هن معاشري جي بگاڙ جي پويان سمورو هٿ اسان عورتن جو ئي آهي. جيڪڏهن هر ماء جي تربيت بهتر هجي ته سمورو اولاد منهنجي پٽ منصور خان جهڙو هجي. مان جڏهن به هن قوم کي ڏکن ۽ سورن ۾ ڏسندو آهيان ته منهنجو رت ٽنڊن ۾ ٽڪ ٽڪ ڪندو آهي. آخر ائين ڇو پيو ٿئي ۽ ڪيسيتائين ٿيندو؟ ۽ مان جيڪا به هي جدوجهد ڪري رهيو آهيان نه پنهنجي قوم لاء ڪري رهيو آهيان ۽ مان جيڪا به توهان جي مخالفت ڪيان پيو نه اها به هن قوم جي لاء ڪيان پيو. باقي مان قسم کڻي چوان ٿو ته منهنجي ذاتي توهان سان ڪا به دشمني ناهي. منصور خان، مان سڀ سمجهان ٿو. هن قوم جو درد رکڻ جي بجاء توهان کي ليڊرشپ جو جنون سوار ٿي ويو آهي. مون کي ليڊر ٿيڻ جو ڪو به شوق ناهي. ڪو به شوق ناهي. ۽ مان قسم کڻي چوان ٿو ته هن اليڪشن ۾ مان توهان جي پوري پوري سپورٽ ڪندس. پر ان کان پهريان توهان کي اهو ثابت ڪرڻو پوندو ته توهان به محب وطن آهيو ۽ هن قوم جا هڏ ڏوکي ۽ همدرد آهيو. اهڙو محب وطن جو سرٽيفڪيٽ وٺڻ جي مون کي توهان کان ڪا به ضرورت ناهي. منهنجي ڳوٺ وارا جي مون کي پنهنجو همدرد نه سمجهن ها ته اڄ مون سان گڏ بيٺل نه هجن ها. ڄاڻيان ٿو، خوب ڄاڻيان ٿو ته هو توهان جي پويان بيٺا آهن. اها خبر اٿو ته هو توهان جي پويان ڇو بيٺا آهن؟ هو ان ڪري توهان جي پويان بيٺا آهن ته هو توهان جي ڪوڙ، فريب ۽ مڪر کان اڃا تائين واقف ناهن. بس! حد ادب، ادب ۾ رهي ڳالهاء. تنهنجو ڇا چوڻ آ؟ توهان ڌوڪيباز. ۽ فريبي ماڻهو آهيان. هن ڳوٺ ۾ جيڪو نيڪ نيت آهي ته اهو صرف ۽ صرف تون آهين ۽ باقي سڀ ٺڳ آهن. مان حد ۽ ادب انهن لاء اختيار ڪندو آهيان جيڪي ان جي لائق هجن. جيڪڏهن ظالم منهنجو ڀاء ۽ پيء به هجي نه، ان کي به بخش ڪونه ڪندس. تون ته اهو درندو آهين، جيڪو پنهنجي ئي هٿن سان پنهنجي ئي قوم جو رت وهائين ٿو. منصور خان! آء ريز وڏي گهرايو آ. ٿيو. سمجهان ٿو ته فيصلي جي تاريخ رکندو. پر اسان. سوٽ، صبر کان ڪم وٺ، صبر کان. خيال ڀاء، گهرائي ريس ٿو، ماري مون کي ٿو. توهان مون سان گڏ هلندؤ يا اتي توهان جو انتظار ڪيون صاحبن جو؟ مولو، تون هل، مان پهچي ويندس. سوٽ، جيڪڏهن تون مون کي نه روڪين ها نه ته انهيء ٽوهڙ کي منڌ جي ٻڌايان ها. سوٽ، هڪڙي ڳالهه ياد رکي ڇڏ. ڪڏهن به ڌاري جي سامهون اهو ڪڏهن ظاهر نه ڪندو ڪر ته اسان جي دل ۾، من ۾ ڇا آهي. هاڻي تون ڇا ٿو چوين؟ فيصلو ڪيون يا نه؟ سوٽ، هي فيصلو ناهي. مير شاهنواز خان جو ڌوڪو ۽ فريب آهي. اسان کي ڳالهين ۾ آڻي پهريان ڪيس تان هٿ کڻائيندو، پوء مراد وارن کي ٻاهر آڻي انهن کي ئي اسان جي سامهون بيهاريندو. ها ادا، سوٽ ڪڪر صحيح ٿو چوي. مير شاهنواز نه ٿو چاهي ته اڃا اسان وڌيڪ طاقت ۾ هجون. اسان جي وڌندڙ طاقت کي ڏسي مير شاهنواز خان خوف ۾ اچي ويندو آهي ته ڪٿي هو اسان جي سامهين بيهي نه وڃن. توهان سڀ ڀليل آهيو. مير شاهنواز جي طاقت اسان نه آهيون پر هو اسان جي طاقت آهي. پر جيڪڏهن ائين نه هجي ها ته اسان جيل ۾ هجون ها ۽ مراد وارا جيل کان ٻاهر هجن ها. اها مير شاهنواز خان جي ئي مهرباني آهي جو اسان خون ڪرڻ جي باوجود به جيل کان ٻاهر آهيون. انهي ڪري مير شاهنواز خان جو حڪم مڃڻو پوندو، ڇو ته ان جا اسان جي مٿان ٿورا آهن. منصور خان نڪري وڃ. مون توکي پهريان به روڪيو هو ۽ هڪ دفعو وري تنبيهه ڪيانء ٿو ته زندگيء ۾ ڪڏهن به منهنجي هن اوطاق جو رخ نه ڪجان. اڄ کان پوء هي دروازا تون پاڻ لاء بند سمجهه. وڃان ٿو مير جعفر خان، مان وڃان ٿو. پر مان توکي اهو ٻڌائي وڃان ٿو، جيڪڏهن تو مون سان دشمني ظاهر ڪئي يا لڪ ۾ به ڪئي نه، ۽ جڏهن به مون کي خبر پئي نه، ته پوء بخش نه ڪندوسانء. هن هٿيار جو پورو بارود تنهنجي سيني ۾ لاهيندس. سيني ۾! هن ڇڙواڳ گهوڙي کي هاڻي لغام ڏيڻ جو وقت اچي ويو آهي. جي هاڻي به ائين نه ڪيم ته هي بي لغام گهوڙو منهنجي نسلن جي لتاڙ ڪندو. ان ڪري مون کي هن جو بندوبست ڪرڻو ئي پوندو. جن لاء صاحب چيو اهي هي آهن. آهن ته اهي ئي. نه نه صاحب اهي اسان ناهيون. بس ڪر ڪمينا ڪنهن جاء جا. بس بس توکي ڪو به حق ناهي ڪنهن مظلوم تي هٿ کڻڻ جو. تون مون کي قانون ٿو سيکارين. ڇا ٿيو آ؟ ڇا تي گوڙ ڪيو اٿئون؟ هي ناحق اسان تي رعب ڄمائڻ آيا آهن. اسان صاحب آخر جرم ڪهڙو ڪيو آهي؟ هي ڇا جو صاحب آهي؟ هي ته اسان جي ٽيڪس جي پئسن مان ئي پلجن ٿا. هي اسان جا نوڪر آهن. ڏسو ڇا ٿا هنن کي ڳوٺ مان ڌڪا ڏئي ٻاهر ڪڍون. آخر اسان هنن جو ظلم ڪيسيتائين برداشت ڪنداسين؟ هڪ مٺ ٿي پاڻ ۾ جڙي وڃون. توهان ٻڌايو، ٻڌايو ته ڪير منهنجو ساٿ ڏيندو؟ اسان توهان سان گڏ آهيون. ته پوء ٺيڪ آهي. اچو ته تڙيون هنن کي. وڏا آيا آهن قانون جا محافظ ٿي. ڇا قانون انهن کي اهو ٿو چئي ته توهان ڳوٺاڻن مظلومن تي ظلم ڪندا رهو؟ هلو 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 هلو. بابا ڪڏهن ڪڏهن ئي ٻاهر نڪرندي هو. ڪڏهن گل پري ڏي ويندي هيم ته ڪڏهن نصيبا ڏي ويندي هيم. گل پري ته ڳوٺ ڇڏي وئي هلي پر نصيبا جي گهر ته مان وڃي نٿي سگهان. توکي اسان ان گهر ۾ وڃڻ لاء ناهي روڪيو. جهڳڙو ته تنهنجي ڀائرن ۽ ان جي وچ ۾ آهي. توهان جي وچ ۾ ته ڪو به جهڳڙو ڪونهي. بابا، پهريان هتي نفرتون گهٽ هيون، وري توهان نفرتن جا ٻج ڇٽيندا وتو. امان، منهنجي ته سمورن سان هٿ جوڙي واري واٽ آهي، پر هن توچي ڀائرن کي ڪير سمجهائي؟ ادا وارا ته هڪ ڪمائين به ڪونه ٿا، ٻيو وري بدمعاشيون ڪندا وتن. بابا، انهن مٿان جيسين تون پادر نه کڻندين نه، تيستائين اهي سڌا نه ٿيندا. اما، جوان پٽ آهن، ڏاڙهي سان آهن، سڀاڻي جيڪڏهن مان ان جي مٿان هٿ کڻان ۽ منهنجي سامهون ٿي بيهن ته منهنجي ڇا عزت رهندي؟ بابا، ايڏا نافرمان ناهن جو تو سامهون ٿين. اڄ جي نسل مٿان ڪو به ڀروسو ناهي. مان هنن کي پيار ۾ سمجهائيندس. جيڪڏهن منهنجو چيو مڃين ٿا ۽ هو سڌرن ٿا ته انهن جي زندگي سڌري ويندي. پر جيڪڏهن منهنجي ڳالهه تي هو عمل نه ٿا ڪن ته انهن جي زندگي عذاب واري گذرندي. مان ته پنهنجو ڏکيو سکيو وقت گذاري چڪو آهيان. هاڻي رب کان اها دعا آهي ته هلدي ۾ هلائي ۽ ڪنهن جو محتاج نه ڪري. پٽ ڪڪر، مون ٻڌو آهي ته تنهنجو سئوٽ رازن مراد وارن سان فيصلو پيو ڪري. جي بابا. ڪهڙي ضرورت آهي فيصلي جي، جڏهن مراد وارا جيل ۾ آهن ۽ هو گهر به خالي ڪري ويا آهن. انهن جا ٻه واندا ڇورا پيا گهمن، ڪوشش ڪري انهن کي به لٽايو. پوء هلي انهن جي گهرن جي مٿان قبضو ڪري ويهي ٿا رهون. ماڻهو پنهنجي اولاد کي نيڪ نصيحت ڪندا آهن ۽ هي منهن وتي ته پنهنجي اولاد کي جهيڙي پويان بڇيندو. امان، بابا ۽ ادا جي ان ضد جي ڪري ته اسان جا ٻه ماڻهو مري چڪا آهن. هاڻي هي منهن پنهنجي جوان پٽ کي مارائڻ جي چڪر ۾ آهي. سمجهاء پٽ ماني ڳوري کي ته منهنجي نڙيء مٿان لت نه رکي. موها، غلط ته ڪونه ٿي چوائين. امان، تون ۽ بابا پاڻ ۾ نه وڙهو. اسان ڪو به اهڙو غلط قدم نه کڻنداسين جنهن ۾ توهان پريشان ٿيو. باقي رهي ڳالهه فيصلي جي، جيڪڏهن سوٽ فيصلو واري آيو آ ته ڪنداسين، جيڪڏهن انڪار ڪري آيو آ ته پوء ڪونه ٿيندو. هن جي اڳيان نه تنهنجي هلندي نه بابي جي هلندي. هت اهو ئي ٿيندو جيڪو سوٽ رهزن چاهيندو. باقي تون ۽ بابو پاڻ ۾ وڙهي ڇو ٿا هرڀرو گهر جو سڪون برباد ڪيو. فيصلي لاء جلد بازي پيا ڪيو شاهنواز خان، مراد جيل ۾ آهي ۽ جيڪي ان جا پويان آهن نه اهي درپدر واري زندگي گذارين ٿا، اڃا به انهن کي درپدري واري زندگي گذارڻ ڏيو جيئن انهن جو دماغ جاء تي اچي وڃي، جڏهن ميڻ بڻجي تنهنجي سامهون ايندا نه پوء تنهنجي مرضي آ. انهن کي جاڏي ورائيندي مرندا ويندا. ڏسو بابا، هنن کي مون ميڻ بڻائي ڇڏيو آهي ۽ هن وقت اسان جو اصل مسئلو مراد ناهي. هن وقت اسان جي مٿي جو سور اهو منصور خان بڻيل آهي. مون توهان کي مراد واري مسئلي کان ان ڪري آزاد ڪرايو آهي ته جيئن توهان هڪ رخ ٿي منصور واري معاملي ۾ هٿ وجهو. پر جي توهان جا خيال ٻن ٻن طرف ورهايل هوندا، پوء ته نقصان ئي کائيندؤ. ڳالهين ڪرڻ کان پوء جيڪڏهن مراد جيل مان ٻاهر اچي ٿو، ڇا هو اسان جي لاء مسئلا پيدا ڪونه ڪندو؟ مراد جو ذمو سوڍل کڻي ٿو، پر جي مراد سوڍل جي مٿان چڙهائي ڪري ٿو ته انهن جي گهرن جو ڇيڙو مان ايترو ته وڌائي ڇڏيندس جو ٻنهي جا هٿيار هڪ ٻئي جي سامهون هوندا ۽ مراد کي ايترو وقت ئي نه ملندو جو توهان جي باري ۾ سوچي. مير شاهنواز خان، توهان جي رويي مان مون کي ائين لڳي ٿو ته توهان ٺاهه ڪرائڻ چاهيو ئي نٿا. پوء ته ڳالهين ۾ توهان اسان کي ئي سوڙهو ڪندؤ. رزن توهان کي سوڙهو نه ڪندس، پر ٿورو توهان کي نرم رهڻو پوندو، جيئن مان هنن کي نوائي سگهان. منهنجو سئوٽ فيصلو ڪرڻ چاهي ٿو ۽ مان ان فيصلي مان راضي ناهيان. ان ڪري مان توهان وٽ مدد لاء آيو آهيان. پيرل، مان مراد جي دل سان عزت ڪندو آهيان. کڻي جو رازن وارا ظالم آهن پر انهن سان منهنجو ڪو به ذاتي اختلاف نه آهي. منهنجي ۽ مير شاهنواز خان جي وچ ۾ جيڪڏهن ڪو به اختلاف آهي ته اهو منهنجو ذاتي اختلاف نه آهي، اهو آهي ان جو ڪردار، ڇو جو هو. ظالم آهي ۽ قوم جو غدار آهي. جيڪڏهن مير شاهنواز خان توهان ٻنهين ڌرين ۾ ٺاهه ڪرائي ٿو ته اهو ان جو بهتر عمل آهي. مان به اهو چاهيان ٿو توهان ٻنهي ڌرين ۾ ٺاهه ٿي وڃي. آخر ڪيسيتائين اهي دشمنيون هلائيندؤ؟ تنهنجي سئوٽ هڪ سٺو فيصلو ڪيو آهي ۽ مان توکي به اها صلاح ڏيندس ته تون پنهنجي سئوٽ جو ساٿ ڏي. پر مير شاهنواز خان اسان سان انصاف ڪڏهن به ڪونه ڪندو. ڳالهين کان پهريان ڪو به نتيجو ڪڍڻ اهو بهتر عمل ناهي. مان ته چوان ٿو ته توهان سڀ کان پهريان ڳالهيون واريو. جيڪڏهن پوء به توهان سمجهو ٿا ته توهان سان ناانصافي ٿئي ٿي ته پوء به توهان ڳالهيون نه ڇڏجو. جيڪڏهن ڳالهيون نه ڇڏيوسين نه ته ان غلط فيصلي کي تسليم ڪرڻو پوندو. پيرو توکي پنهنجي سئوٽ سان گڏ ڳالهين ۾ وڃڻ گهرجي. مراد تو مٿان ناراض نه ٿيندو، ان جو ذمو مان کڻان ٿو پيو. جڏهن تون سمجهين ته توهان سان هتي ناانصافي ٿئي ٿي ته پوء تون. هي ڪم ڪجان. ٺيڪ آ شاهنواز سائين، توهان جي عزت خاطر مان خاموش رهندس، پر اسان جي مٿان ايترو وزن رکجو جيڪو اسان برداشت ڪري سگهون. ڇو ته اسان جو سئوٽ توهان کي خبر آهي ته ڊنگو آهي. پوء توهان ٻڌايو ته ان بيوقوف کي ڪير سنڀاليندو؟ بابا پوء ان کي فيصلي ۾ وٺي نه اچجان ني. مان ان کي زبردستي گهر ويهاري نه ٿو سگهان. جيڪڏهن مان ان کي ويهاري به آيس ته چاچا ۽ سئوٽ وارا اسان سان کائڻ پيئڻ به ڇڏي ويندا. ڏسو بابا، ان جي اچڻ لاء مون کي ڪو به انڪار ناهي. هلي اچي. پر ڏٺو ناهين؟ اڳئين دفعي آيو هو. فيصلي ۾ ڪيڏو گند ڪيائين ۽ اڌ منهن ٿيو هليو ويو. بابا مان تنهنجي ڪري زهر جو ڍڪ ڀري ويو هومانس. هتي ڪو ٻيو هجيس ها نه، وڏو ڀڃي ٽنڊو منڊو ڪري فيصلي ۾ ويهاريس ها. مان ڪوشش ڪندس رئيس ته ان کي سمجهائي هتي وٺي اچان. جيئن هو گند نه ڪري. پر جيڪڏهن ٿورو گهڻو هوش وڃائي ويٺو ته توهان به خيال ڪجو ۽ مان به سنڀالي وٺندس. ڏسو بابا، ان ڳالهه کي مان گهڻو الجهائڻ نه ٿو چاهيان. سڀاڻي فيصلي جي تاريخ رکون ٿا. سوڍل وارن کي به اطلاع ڪري ڇڏبو ۽ توهان به اچي وڃجو. ٺيڪ آهي شاهنواز خان، اسان پهچي وينداسين. توهان انهن کي وقت تي گهرائي وٺجو. الله واهي. اڙي جرا وڏا کي بي پتا هو هيڏا وڃي پادر کاڌا ته ته وڌي پئي. اسان ملڪ جي غدارن کي ڪڏهن به معاف ڪونه ڪنداسين. هي هن ملڪ کي مون لٽيو آهي يا هن قوم جو خزانو مون چوري ڪيو آهي ڇا جو مان غدار ٿي ويس. ڀاڄائي، سئوٽ سوڍو فيصلو ڪرڻ چاهي ٿو ۽ مان ادي وڏي سان به ناهيان مليو. ان جي راء ڇا آهي، ڪا به خبر نه ٿي پئي. سوڍل صحيح ٿو ڪري. جيستائين فيصلو نه ٿيندو ته مراد وارا ٻاهر اچي نه سگهندا ۽ نه وري اسان گهر وڃي سگهنديونسين. فيصلو ٿيڻ لازمي آهي. ان ڳالهه کي مان به تسليم ڪيان ٿي. تون ڇا ٿي سمجهين ته هو ظالم سوڍل کي ڳالهين ۾ وٺ ڏيندا؟ فيصلو مير شاهنواز خان وٽ ٿئي پيو ۽ هو به ڌر بڻيل آهي ۽ ٻئي طرف رازن جهڙو راڪاس آهي. ادا، اهو فيصلو توهان هتي ڇو نٿا ڪرايو؟ هتي فيصلي لاء رازن وارا ڪڏهن به راضي ڪونه ٿيندا. جتي فيصلو ٿئي پيو، ٿيڻ ڏيو. سوڍل ٻار ناهي، سنڀالي وٺندو. ٻي ڳالهه اها ته هن سان عالم ۽ قائم به گڏ هوندا ۽ تون به هن سان گڏ وڃجانء. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.